أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئەت-تەپسىرۇل مۇيەسسەرۇ دېگەن مۇشۇ ئاسانلاشتۇرۇلغان، ئاددىيلاشتۇرۇلغان تەپسىر دېگەن مۇشۇ تەپسىرنىڭكى بەقەرە سۈرىسىنىڭ 113-ئايەت كەلگەن قەدەر داۋاملاشتۇرغانتۇق دەرسىمىزنى. كەلگەن يەرنىڭ ئۆزىدىن يەنە داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئاللاھنىڭ ئىزنى بىلەن، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالت اليهود ليست النصارى على شيء، وقالت النصارى ليست اليهود على شيء، وهم يتلون الكتاب، كذلك قال الذين لا يعلمون مثل قولهم، فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها، أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ولله المشرق والمغرب، فأينما تولوا فثم وجه الله، إن الله واسع عليم. وقالوا اتخذ الله ولدا، سبحانه، بل له ما في السماوات والأرض، كل له قانتون. بديع السماوات والأرض، وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية، كذلك قال الذين من قبلهم مثل قولهم، تشابهت قلوبهم، قد بينا الآيات لقوم يوقنون. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا، ولا تسأل عن أصحاب الجحيم. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە تەرجىمىسى. يەھۇدىيلار، ناسارالارنىڭ ھېچقانداق ئاساسى يوق، يەنى ئۇلار توغرا دىندا ئەمەس، دېدى. ناسارالارمۇ يەھۇدىيلارنىڭ ھېچقانداق ئاساسى يوق، يەنى ئۇلار توغرا دىندا ئەمەس، دېدى. ھالبۇكى، ئۇلار كىتابنى، يەنى يەھۇدىيلار تەۋراتنى، ناسارالار ئىنجىلنى ئوقۇيدۇ. بىلىمسىز ئادەملەر، يەنى ئەرەب مۇشرىكلىرىمۇ ئۇلار دېگەندەك دېدى. ئاللاھ قىيامەت كۈنى ئۇلارنىڭ ئۆزئارا ئىختىلاپ قىلىشقان نەرسىلىرى ئۈستىدە ھۆكۈم چىقىرىدۇ. ئاللاھنىڭ مەسچىتلىرىدە ئاللاھنىڭ نامىنىڭ ياد قىلىنىشىنى توسقان ۋە ئۇلارنى ۋەيران قىلىشقا ئۇرۇنغانلاردىنمۇ زالىم كىشى بارمۇ؟ مەسچىتلەرگە ئۇلارنىڭ پەقەت قورققان ھالدا كىرىشى لايىق ئىدى. ئۇلار دۇنيادا رەسۋا بولىدۇ. ئاخىرەتتە ئاخىرەتتە چوڭ ئازابقا، يەنى دوزاخ ئازابىغا دۇچار بولىدۇ. مەشرىقمۇ، مەغرىبمۇ، يەنى پۈتۈن يەر يۈزى ئاللاھنىڭدۇر. قايسى تەرەپكە يۈزلەنسەڭلارمۇ، ئۇ ئاللاھنىڭ تەرىپى، يەنى سىلەرگە ئىختىيار قىلغان قىبلىسىدۇر. ئاللاھنىڭ مەغپىرىتى ھەقىقەتەن كەڭدۇر. ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر. ئۇلار، يەنى يەھۇدىيلار، ناسارالار، مۇشرىكلار، ئاللاھنىڭ بالىسى بار دەيدۇ. ئاللاھ ئۇلارنىڭ گۇمان قىلغان نەرسىسىدىن پاكتۇر. ئۇنداق ئەمەس. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر. ھەممىسى ئۇنىڭغا بويسۇنغۇچىدۇر. ئاللاھ ئاسمانلار ۋە زېمىننى يوقتىن بار قىلغۇچىدۇر. بىر ئىشنى ۋۇجۇدقا كەلتۈرۈشنى ئىرادە قىلسا، ۋۇجۇدقا كەل دەيدۇ-دە، ئۇ ۋۇجۇدقا كېلىدۇ. بىلمەيدىغانلار، يەنى قۇرەيش كاپىرلىرى، ئاللاھ نېمە ئۈچۈن بىز بىلەن سۆزلەشمەيدۇ ياكى نېمە ئۈچۈن بىزگە راست پەيغەمبەرلىكنىڭكى دەلىلى سۈپىتىدە بىرەر مۆجىزە كەلمەيدۇ دەيدۇ. ئۇلاردىن بۇرۇن ئۆتكەنلەرمۇ پەيغەمبەرلىرىگە مۇشۇنداق سۆزنى قىلغان ئىدى. ئۇلارنىڭ دىنلىرى بىر-بىرىگە ئوخشايدۇ. ئايەتلىرىمىزنى جەزمەن ئىشىنىدىغان، يەنى ھەقىقەت ئىزدەيدىغان قەۋم ئۈچۈن ھەقىقەتەن بايان قىلدۇق. بىز سېنى ھەقىقەتەن مۆمىنلەرگە جەننەت بىلەن خۇش خەۋەر بەرگۈچى، كاپىرلارنى دوزاخ ئازابىدىن ئاگاھلاندۇرغۇچى قىلىپ، ھەق دىن بىلەن ئەۋەتتۇق. سەن ئەھلى دوزاخ، يەنى كاپىرلاردىن ئىمان ئېيتمىغانلار توغرىسىدا جاۋابكار ئەمەسسەن. خوش. وقالت اليهود ليست النصارى على شيء من الدين الصحيح، وكذلك قالت النصارى في اليهود، وهم يقرؤون التوراة والإنجيل، وفيهما وجوب الإيمان بالأنبياء جميعا. كذلك قال الذين لا يعلمون من مشركي العرب وغيرهم مثل قولهم، أي قالوا لكل ذي دين لست على شيء. فالله يفصل بينهم يوم القيامة فيما اختلفوا فيه من أمر الدين ويجازي كلا بعمله. يەھۇدىيلار دېدى، ناسارالار توغرا دىندىن ھېچقانداق بىر نەرسە ئۈستىدە ئەمەس. ئۇلار توغرا دىن ئۈستىدە ئەمەس دەپ بۇلارغا بۇنداق دېدى. شۇنىڭغا ئوخشاش ناسارالارمۇ يەھۇدىيلار ھەققىدە دېدىكى، ئەينەن نېمە دەپ، يەھۇدىيلار توغرا دىن ئۈستىدە بىر نەرسە ئەمەس، توغرا دىن ئۈستىدە ئەمەس دەپ بۇنىڭ ئەينىنى دېدى. ئۇلار بولمىسا تەۋرات ۋە ئىنجىلنى ئوقۇتتى. بۇ ھەر ئىككىلىسىدە، تەۋرات ۋە ئىنجىلدىچۇ بارلىق پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈشنىڭ ۋاجىپ ئىكەنلىكى بار. شۇنىڭغا ئوخشاش ئەرەب مۇشرىكلىرى ۋە ئۇلارنىڭ باشقىلىرىدىن ئىبارەت ھېچقانداق بىلمەيدىغانلار ئۇ يەھۇد ناسارالارنىڭ دېگەن سۆزىنىڭ ئوخشىشىنى دېدى. يەنى دېدى ئۇلار. أي قالوا لكل ذي دين، ھەر قانداق دىن ئىگىسى ئۈچۈن. يەنى لست على شيء، سەن بىر نەرسە ئۈستىدە ئەمەس، سەن ھەق ئۈستىدە ئەمەس دېگەندەك مۇشۇنداق دېدى. ئاللاھ قىيامەت كۈنىدە ئۇلار ئارا بۇ ئىختىلاپ قىلىشقان دىن بارىسىدا ئۆزئارا ئېتىشقان بۇ ئىپتىرا، تۆھمەت، بىر-بىرسىگە ھاقارەت، بۇ بىر-بىرى ئۆزئارا ئىنكار قىلىشتىن ئىبارەت بۇ ئىختىلاپات ھەققىدە ئاللاھ قىيامەت كۈنى باسسا-چۇلۇپ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۆزى ھۆكۈم چىقىرىدۇ، ئۆزى ئايرىيدۇ. ۋە ھەر بىرسىگە ئۆزىنىڭكى ئەمىلىگە يارىشا قانداق قىلىدۇ؟ مۇكاپاتلايدۇ ئۇلارنى. يەنى ياخشىغا ياخشى، يامانغا يامان، ئۇنىڭغىچۇ جازا ۋە مۇكاپات بېرىدۇ. لا أحد أظلم من الذين منعوا ذكر الله في المساجد من إقام الصلاة وتلاوة القرآن ونحو ذلك، وجدوا في تخريبها بالهدم أو الإغلاق أو بمنع المؤمنين منها، أولئك الظالمون ما كان ينبغي لهم أن يدخلوا المساجد إلا على خوف ووجل من العقوبة، لهم بذلك ذل وفضيحة في الدنيا، ولهم في الآخرة عذاب شديد. ئاللاھنىڭ زىكرىنى مەسچىتلەردە ناماز ئوقۇشتىن، قۇرئان تىلاۋەت قىلىشتىن ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىدىن توسقان، بۇنىڭغا ئوخشاش بەختسىز مۇشۇ ئىنسانلاردىن زالىمراق بىر كىم بارمىدۇ؟ بىر كىم يوق يەنە. يوق بىر كىمكى زالىمراق. ئاللاھنىڭ زىكرىنى توسىدىغان بۇ ئىنسانلاردىن دۇنيادا، يەر يۈزىدە زالىم بىر كىم يوق. ئاللاھنىڭ زىكرىنى توسۇشتىن، مەسچىتلەردە ناماز ئوقۇشتىن ۋە قۇرئان ئوقۇشتىن ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىدىن. ۋە ئۇلار ئۇ مەسچىتنىچۇ خارابلاشتۇرۇشتا بۇزۇش بىلەن، يا مەسچىتنى تاقاش بىلەن، ياكى مۆمىنلارنىچۇ چەك قويۇش بىلەن، كىرىشتىن توسۇپ چەكلەش بىلەن ئىبارەت. بۇ ھەقتە ناھايىتى تىرىشچانلىق كۆرسەتتى ئۇلار. ئاشۇ زالىملار بولسا ئەسلىدە ئۇلار لايىقتى. قانداق؟ ئاشۇ زالىملار بۇمۇ لايىق ئەمەستى ئۇلار ئۈچۈن. مەسچىتلەرگە پەقەت قورقۇنچ ئۈستىدە، ناھايىتى ھەيبەت ئۈستىدە، ئاللاھنىڭ جازاسىدىن ئۇلارغا بولغان نېمىگە ھەيبەتلىك، مانداق نېمىدە قورقۇنچ ئۈستىدە كىرىش لايىق ئەسلىدە. يەنى لايىق بولمىغانتى ئۇلار ئۈچۈن، شۇنى كىرگەي ئۇلار مەسچىتلەرگە، لېكىن قورقۇنچسىز كىرىش كېرەكتى. ۋە ۋەجەل، ئۇمۇ قورقۇنچ، جازادىن قورقۇنچ، ئاللانىڭ بىر ئوقۇبات جازالىرىدىن قورقۇپ، تىترىگەن ھالدا، ناھايىتى خۇشۇ بىلەن مانداق كىرىش لايىق ئەسلىدە. ئەمەلىيەت ئۇنداق بولمىدى ئۇلار. ئەكسىچە مەسچىتلەرنى تاقاپ، ئۆرۈپ، ۋەيران قىلىپ، توسقۇنلۇق قىلدى. ئۇلار ئۈچۈن ئاش قىلغىنىغا قارىتا دۇنيادا خارلىق بار ۋە رەسۋالىق بار. ۋە ئۇلار ئۈچۈن ئاخىرەتتىچۇ قاتتىق ئازاب بار، دەيدۇ. ولله جهة شروق الشمس وغروبها وما بينهما فهو مالك الأرض كلها، فأي جهة توجهتم إليها في الصلاة بأمر الله لكم فإنكم مبتغون وجهه، لم تخرجوا عن ملكه وطاعته، إن الله واسع الرحمة بعباده، عليم بأفعالهم، لا يغيب عنه منها شيء. ئاللا سۇبھانەھۇ تائالا ئۈچۈندۇر كۈن چىقىش، كۈن پېتىش تەرىپى ھەممىسى ۋە ئىككىسىنىڭ ئارىلىقى نەرسە ئاللانىڭ مۈلكى. ئاللاغىلا خاستۇر بۇنىڭ پادىشاھلىقى. ئۇ ئاللا زېمىننىڭ ھەممىسىنىڭكى پادىشاھسىدۇر، ئىگىسىدۇر. قايسى تەرەپكە يۈزلەنسەڭ سەن، ئۇ تەرەپلەرگە نامازدا ئاللانىڭ ئەمرى بىلەن، ساڭا بولغان ئاللانىڭ ئەمرى بىلەن قايسى تەرەپكە يۈزلەنسەڭ، چوقۇم سەن ئاللانىڭ يۈزىنى، ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلغۇچى بولغان بولىسەن. سەن ئاللانىڭ مۈلكى، ئاللانىڭ تائەت ئىبادىتىدىن، ئاللاغا بويسۇنۇشتىن چىقىپ كەتمىگەن بولىسەن سەن ۋاقىتتا. چوقۇم ئاللا بولسا رەھمىتى ناھايىتى نېمىسىگە، ئۆزىنىڭ بەندىلىرىگە رەھمىتى ناھايىتى بەك كەڭدۇر. ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ قىلمىش ھەرىكىتىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئۇ ئاللا سۇبھانەھۇ تائالادىن ئۇ بەندىلەرنىڭ قىلمىشلىرىدىن ھېچ بىر نەرسە غايىب بولمايدۇ، دەيدۇ. وقالت اليهود والنصارى والمشركون اتخذ الله لنفسه ولدا تنزه الله سبحانه عن هذا القول الباطل بل كل ما في السماوات والأرض ملكه وعبيده وهم جميعا خاضعون له مسخرون تحت تدبيره. يەھۇد ناسارالار ۋە مۇشرىكلار نېمە دېدى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى بىر بالىنى تۇتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، ۋەلئىيازۇ بىللا، بالىسى بار دېگەنگە ئوخشاش بۇ ئىپتىرالارنى ئاتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ خىل بۇزۇق، بۇ خىل باتىل سۆزدىن پاك بولغاندۇر. بەلكى ئاسمان زېمىندىكى نەرسىنىڭ ھەممىسى ئاللاھنىڭكى مۈلكى ۋە ئاللاھنىڭكى قۇلىدۇر. ئۇلارنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن بويۇن ئەگكۈچىدۇر. ئۇلار ھەممىسى بويسۇندۇرۇلغاندۇر. ئاللاھنىڭ تەدبىرى ئاستىدىچۇ بويسۇندۇرۇلغاندۇر ھەممەيلەن. والله تعالى هو خالق السماوات والأرض على غير مثال سبق. وإذا قدر أمرا وأراد كونه فإنما يقول له كن فيكون. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقۇچىدۇر. على غير مثال سبق. ئۇنىڭغىچۇ يۇقىرىغا بىر ئۆرنەك، بىر مىسالنى ئەكىپ قويۇپ، مۇنداق يارىتىلغان ئىش يوق. بىر مىسالسىزكى ئىلگىرى بولىدۇ مىسال، بىر ئوخشىشسىزكى ئىلگىرى بولىدۇ ئوخشىشىش. يەنى ئەۋۋەل بىر ئوخشىشنى ئاياغى ئالدىغا ئەكىپ قويۇپ تۇرۇپ، ئانىڭدىن كېيىن بىر نەرسىنى ھازىرقى دۇنيادىكى ئىنسانلار، پەن كەشپىياتچىلىرى ۋە باشقا سانائەتچىلەر بىر نەرسىنى ياسىماقچى بولغان بولسا، مەسىلەن، ئۇ نەرسىنى بىردە بىر ئۈلگە قىلىپ، ئۈلگىگە بىنائەن ياسايدىغان گەپ. مەسىلەن، پاراخوتنى ياسىدى، پاراخوتنى نېمە قاراپ ياسىدى؟ بېلىققا قاراپ ياسىغان گەپ. ئايروپىلان مانداق بىر نەرسىنىچۇ دېسە، ئۇچارلىققا قاراپ، پويىز ۋە شۇنىڭغا ئوخشاش نەرسىنى ئېلان بىناسىغا قاراپ ۋە باشقا تۆت چاقلىق ماشىنا، ئۇ بۇنىسى تۆت چاق، تۆت ئاياقلىق چارپايلىققا قاراپ، مۇشۇنىڭغا ئوخشاش پەن سانائەتچىلەر، كەشپىياتچىلار ھازىرقى دۇنيادا بىردە بىر ئوخشىشى بار. شۇنى ئۈلگە قىلىپ تۇرۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ ھۈنەر سەنئىتىنى ئاساس قىلىپ تۇرۇپ، مۇشۇنى مىسال تەرىقىدە ئالدىغا ئەكىپ قويۇپ تۇرۇپ، ئانىڭدىن كېيىن ياسايدىغان گەپ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقۇچى، ھېچقانداق بىر ئوخشىشىنىچۇ ئىلگىرى قىلماستىن ياكى بىر ئىلگىرى بولغان ئوخشىشسىز بىر ئوخشىشنى، على غير مثال سبق. بىر ئوخشىشسىزكى ئىلگىرى بولغان ئوخشىشسىز، يەنى ئۇنىڭغا بىر ئالدىنلا بىر ئۆرنەك، ئالدىنلا بىر ئوخشىشنى ئىلگىرى قىلماستىنلاملا، ماددىسىز ۋە مۇددەتسىز، مىسالسىز ياراتقۇچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ. قاچانكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر نەرسىنى تەقدىر قىلسا ۋە ئۇنىڭ بولۇشىنى ئىرادە قىلسا، ئۇنىڭ ئۈچۈن دەيدۇ نېمە دەپ؟ بول دەيدۇ، ئارقىدىن شۇ مۇددەتتىلا بولىدۇ. ماددىسىز ۋە مۇددەتسىز مۇشۇ ۋاقىتنىڭ بولىدۇ دەيدۇ. وقال الجهلة من أهل الكتاب وغيرهم لنبي الله ورسوله محمد صلى الله عليه وسلم على سبيل العناد: هلا يكلمنا الله مباشرة ليخبرنا أنك رسوله، أو تأتينا معجزة من الله تدل على صدقك؟ مثل هذا القول فقالته الأمم من قبل لرسلها عنادا ومكابرة، بسبب تشابه قلوب السابقين واللاحقين في الكفر والضلال. قد أوضحنا الآيات للذين يصدقون تصديقا جازما لكونهم مؤمنين بالله تعالى متبعين ما شرعه لهم. وقال الجهلة، كفر، فجر، قتل دېگەندەك، بۇ مۇبالىغە سىيغىسى. ئەھلى كىتابتىن بولغان بىلىمسىزلەر شۇنداق دېدى. ۋە ئۇلار ئەھلى كىتابتىن باشقا بولغان بىلىمسىزلەر، مەسىلەن، ئەرەب مۇشرىكلىرىدىن ئىبارەت. بۇلار شۇنداق دېدىكى، ئاللاھنىڭ پەيغەمبىرى ۋە رەسۇلى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن تەرسالىق يولىغا بىنائەن، ئاللاھ بىزگە بىۋاسىتە سېنىڭ ئۇ ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىنى خەۋەر قىلىش يۈزىسىدىن بىزگە بىۋاسىتە گەپ قىلغان بولسا بولماسمىدى؟ نېمىشقا بىزگە بىۋاسىتە گەپ قىلمايدۇ دېگەندەك، ۋەلئىيازۇبىللا. مۇشۇنداق دېدى دەيدۇ. ياكى بىزگە ئاللا تائالا تەرىپىدىن بىر مۆجىزىنى كەلتۈرگەن بولساڭ، سېنىڭ راست پەيغەمبەر ئىكەنلىكىڭنى ئۇقتۇرىدىغان ئاللا تائالا تەرىپىدىن بىر مۆجىزىنى كەلتۈرگەن بولساڭ، دېدى. مۇشۇنىڭ ئوخشىشىنى دېدى-دە، ئۇنىڭ ئوخشىشىنى مۇندىن ئىلگەركى ئۈممەتلەرمۇ ئۆزىنىڭ پەيغەمبەرلىرىگە دېگەنتى، مۇشۇ قەۋلنىڭ ئوخشىشىنىچۇ بىر تۈركۈم جەھەلە، ئەھلى كىتاب ۋە ئۇلارنىڭ باشقىسى بولغان بۇلارمۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن مۇشۇنداق دېدى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ تەرسالىق يۈزىسىدىن ۋە بۇيۇنتاۋلىق يۈزىسىدىن ۋە چوڭچىللىق قىلىش يۈزىسىدىن مۇشۇنداق دېدى دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئۇ ئىلگەركىلەر بىلەن كېيىنكىلەرنىڭ دىللىرى بىر-بىرسىگە ئوخشىشىپ كەتكەن سەۋەبلەر بىلەن كۇپۇر دالالدا. ھەقىقەتەن بىز توغرا، ساغلام رەۋىشتە مۇستەھكەم بىر تەستىق قىلىدىغانلار ئۈچۈن بىز روشەن ئايەت ۋە ئالامەتلەرنىچۇ ئوچۇقلاشتۇردۇق. نېمە ئۈچۈن؟ ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىمان كەلتۈرگەنلىكى ئۈچۈن ۋە ئاللا ئۇلارغا يول قويۇپ بەرگەن شەرىئەت ئىسلامىيغىچۇ ئەگەشكەنلىكى ئۈچۈن. إنا أرسلناك أيها الرسول بالدين الحق المؤيد بالحجج والمعجزات فبلغه للناس مع تبشير المؤمنين بخيري الدنيا والآخرة وتخويف المعاندين بما ينتظرهم من عذاب الله. ولست بعد البلاغ مسؤولا عن كفر من كفر بك، فإنهم يدخلون النار يوم القيامة ولا يخرجون منها. ھەقىقەتەن بىز سىلىنى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ھۆججەتلەر بىلەن ۋە نۇرغۇن مۆجىزاتلار بىلەن قوللاپ-قۇۋۋەتلەنگەن ھەق دىن بىلەن ئەۋەتتۇق. ئۇنداق بولغاچ، ئاش ھەق دىننى ئىنسانلارغا يەتكۈزسىلە. مۇئمىنلارغا شۇ دۇنيا ئاخىرەتنىڭ خۇش خەۋەرلىرى بىلەن خۇش خەۋەر بېرىشلەن. ۋە بۇ تەرسا، بويۇنتاۋلىق قىلغان شور-پەشانىلەرنى ئاللاھنىڭ ئازابىدىن ئىبارەت كۈتۈپ تۇرۇۋاتقان نەرسىلەر بىلەن قورقۇتۇش بىلەن قانداق قىلسىلا، بۇ ھەق دىننى ئىنسانلارغا يەتكۈزسىلە دەيدۇ. ئەمما سىلىنىڭ ۋەزىپىلىرى شۇكى، يەتكۈزۈپ بولغاندىن كېيىن، سىلى كاپىر بولغان كىشىلەرنىڭ كۇپرىدىن سىلى سورىلىدىغان ئەمەس. ئۇلار دوزاخقا كىرىۋېرىدۇ قىيامەت كۈنىدە ۋە ئۇلارچۇ ئۇ دوزاختىن چىقالمايدۇ، مەڭگۈ ئاشۇندا قاپ قالىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز بۈگۈن. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.